Say they why? उजरी उसी से नहीं चाहिए। अल्लाह कुंवारे की शादी करवा, या अल्लाह कुंवारे की शादी करवा, या अल्लाह कुंवारे की शादी करा, जल्दी जल्दी। भाइयों दे कायम रहे रमे जाल ਉੱਤੇ ਚੜਦੀ ਟਿਕਟੋਕ ਅਸਲ ਤੇ ਬਾਲ ਹੈ ਆਏ ਹਾਏ
یا اللہ تمہارے علی شادی تھی وے یا میرے اللہ سارے ملک پاکستان دی خیر فرما یا اللہ بے اولادن نیک نرین اولاد دے یا اللہ بے روزگارن روزگار دے یا اللہ کنوارے دی شادی کروا یا اللہ کنوارے دی شادی کروا یا اللہ کنوارے دی شادی کرا جلدی جلدی پیر محبوب شاہ صحیح میں چادر لین وار لئی ودیو ساری شادی کروا شادی کروا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار لا الہ الا اللہ بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد بسم اللہ الرحمن الرحیم جو کا کلام پڑھے نال بسم اللہ پڑھنے اول آخر درود شریف لے کے اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد آمین اللهم صل بسم اللہ الرحمن الرحیم جو کلام پاک پڑھنا جائے دار میں جو ذکر اذکار جو الحمد شریف پر شریف پڑھ کے میں جو حاضر کلام میں بڑی ثواب اس مٹھائی کے ثواب اپنی بارگاہ میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں 1,40,000 پر جو غوث علیہ کو طلب دار کو لنگر دین کو خاک باغ سے اللہ آمین پیران پیر دستگیر شیخ سید پیر محمود شاہ صاحب تمام دیر سایہ تمام بابلہ اللہ جائل عالم کی میں بھائی نے خراج کی تھی جو حاضرین ہیں تمام دیر اس کا حقدار اللہ تمام مرحمتی کا بن رشک لگے اللہ تمام دیر سویرہ کا بن جنت دو چاہتا اللہ جائل عالمین نے دخرا کی مزید انہیں دیکھ ہر دیگر برکت پا مال اولاد دیگر ہر دشمن دوار خطا کر رزق
اللہ جو آمین دل میں تمنا جو خاص جو آسم جو دل میں کرا اللہ آمین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ اللہ آمین اللہ صلی آمین اللہ تعالی علیہ وسلم. لا الہ آمین اللہ آمین آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین کمارے دی شادی تھی وے آمین کمارے دی شادی آمین کمارے دی شادی آمین